بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ میݙا نام محمد آصف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل آصف سپل۔ تے ویورز، ایویں اٹھے ہیں، اٹھی کے تے میں آکھیا اپݨا ولاگ بݨاؤں، اپݨے دوستیں کوں گپ شپ سݨاؤں تے اپݨا ولاگ دا اڄ دا جیڑھا نا تے شروعات کروں۔ تے ویندے پئے اساں فنی ویڈیو واسطے تے ایویں نکتے ہیں۔ ناشتہ شاشتہ کیتے نہیں، ناشتہ شاشتہ تہاکوں پتہ ہے دیر نال اٹھیاں، 3 the time تھیندا پئے، ناشتہ ہݨ کیتے میں، ناشتہ کر کے تے ہݨ تیاری کیتی کھڑاں ٻاہروں، میں کہ ولاگ سیٹ کریندے تے اتھوں کولوں ویڈیو دی شروع کیتی ڄلوں تے اللہ خیر کرے۔ اے ویورز لک چیک کرو اپݨے بھرا دی، ڄلدے پئے فنی ویڈیو بݨیندے ہیں، فنی ویڈیو بݨا کے تے ولا اوندے بعد جیڑھا نا تہاکوں ݙکھیسوں۔ اڄ دا ولاگ شروع کیتی ویندے۔ اے ویورز داݨے پئن ساݙے جیڑھا نا دھوتے پئن تے اللہ خیر کرے۔ ہک ݙینہہ ݙو ݙینہہ سکسن، ولا اوندے بعد چکی تے سٹیسوں، چکی تے سٹ کے ولا انشاءاللہ جیڑھا نا او کریسوں، کھوسوں۔ آٹا مکیا ودا تے امی ہوݨی نے جیڑھا نا انہاں کوں دھوتے، دھو شو کے کٹڑے تے جیڑھا نا سکݨے سٹ ݙتن۔ تے ڄلدے پئے، موٹر سائیکل کڈھ گھنوں پچھاں تے ڄلدے ہیں۔ تہاکوں ماحول ݙکھیندے ڈیرہ غازی خان دا اپݨا۔ اللہ پاک مہربانی کرے، دوست کوں چاہندے ہیں، دوست کٹھے ڄلدے ہیں ٻئے کلو، حمزے کلو تے اتھاں ڄل کے بݨیندے ہیں فنی ویڈیو۔ ویورز ٻاہروں تے نکل آئے ہیں تے ہݨ جوان دا انتظار ہے۔ ݙیکھو جوان جیڑھے ویلے اوندے پچھے اڳتے ڄلدے ہیں، اللہ خیر کرے۔ پچھے تہاکوں ݙکھیندے ہیں اڄ نواں شغل تے پوری ویڈیو تے نہ ݙکھیسوں، اوندے چھوٹے چھوٹے جیڑھے نا تہاکوں ݙکھیسوں کلپ کہ بھائی کیویں فنی ویڈیو بݨدی پئی ہے۔ باقی اللہ خیر کرے، ساݙے نال رہسو۔ تے اے ساݙا پاسا ہے، ݙیکھ گھنو اتھاں تال وغیرہ ہن، سارا جیڑھا نا لکڑی شکڑی پئن تے، تے آدھی چا ڳلی ہے، پر او ساݙا ہمسایہ اپݨا بݨویندا پیا مکان، اوندے جیڑھا نا سلاں شلاں پئن تے۔ تے بس ہݨ آئے کھڑے ہیں، جوان دا انتظار کریندے ہیں، جیڑھے ویلے جوان نکلدے تے پچھے اڳتے ڄلدے پئے۔ ویورز بس دوست ساݙا آ ڳئے، شاہد خان موٹر سائیکل کراس کیتی ڄلدے، تے بس ڄلدے پئے، اللہ خیر کرے۔ تے میں آکھیا ݙکھاواں رستہ ساݙا جیڑھا نا ویورز، بس موٹر سائیکلیں دی تے ماشاءاللہ جیڑھا حال تھی ویندے نا تاں کیا ݙساں میں۔ موٹر سائیکل ساݙے دا حشر نشر تھی ویندے وے، لائناں ہن ساریاں ٹوٹل۔ تے ہیندے توں ایویں تھوڑی جئی ایویں سمجھو اساں جیویں مٹی وغیرہ ہوندی ہے نا، او سٹی کھڑے ہیں، او سٹ کے تے ولا بس اتھوں اتوں موٹر سائیکل لنگھا کے ویندے ہیں پئے۔ تے ساݙے ایویں سمجھو مہینے وچ ہک دفعہ تے ضرور ہی موٹر سائیکل دے شاخاں، موٹر سائیکل دے چیزاں جیڑھا نا ہلے پئے ہوندن، ایویں دم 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 لئی ودے رہندن۔ تے موٹر سائیکل دا حشر نشر ہوندے تے جیندی وجہ نال جیڑھا نا بس مجبوری ہے، گھر دا رستہ ہے، گزارنے کراس کرنی ہے۔ تے ات واسطے جیڑھا نا اے شاہد خان، شاہد خان سلام کرو ویورز کوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ اللہ پاک کو خوش رکھے، اپݨے ایمان ہے۔ ویور ساݙا دوست ہے محمد عاطف سپل صاحب، جیکوں ایں ٹائم تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ سارے دوست مل کے بھائی ساݙے کوں سپورٹ کرو۔ انشاءاللہ، انشاءاللہ ساکوں ضرور سپورٹ کریسن۔ اے ساݙا جیڑھا نا ایویں سمجھو ڈیرے دا ساݙا شہزادہ ہے۔ تے ہی ٹائم جیڑھا نا آیا ودے چھٹی تے، تے ماشاءاللہ بڑے نائس پرسن، ساݙا بالکل قریبی ہمسایہ مستوئی صاحب تھیندن۔ مستوئی کوں سلام تھی ڳیا۔ مستوئی ماشاءاللہ بڑے سارے اخلاق دے اچھے ہوندن تے بڑے نائس بندے ہوندن، یار بندے ہن، بلوچ لوک ہن تے یاریاں نبھاوݨ والے بندے ہن تے محبتاں رکھݨ والے بندے ہن۔ سارے مستوئی کوں میݙی طرفوں سلوٹ تھی ڳیا۔ تے اللہ خیر کرے مستوئی صاحب کوں، شاہد خان کوں گھدی ڄلدے اپݨے کٹھے۔ اساں آکھے ساݙے کٹھے ڄلو، تساں ساکوں ٹائم ݙیو تھوڑا جیہاں، تے اساں بݨاوݨی ہے ویڈیو فنی، تے ساݙے کٹھے ہیلپنگ کرواؤ، ساݙے نال ویڈیو بݨواؤ۔ انہاں کوں ایکٹنگ تے ویسے نہیں آندی، تے انہاں آکھیا اساں کوشش کریسوں، تے باقی ݙیکھسو تساں ساݙی فنی ویڈیو وی تے ݙسیسو تے کیویں، تے ݙیکھسو ݙسیسو ولا کہ کیویں ساݙی ایکٹنگ تہاکوں لڳی ہے۔ ساکوں ایکٹنگ خاص تے نہیں ہوندی، بس ایویں خط مچ مریسوں، ٹھیک ہے نا؟ تے تساں ݙیکھسو انشاءاللہ، امید کافی ہے تہاکوں پسند ہوسی۔ ڄلدے پئے حمزے خان دو۔ اے وار حمزے کولوں آوݨ والے ہیں، بس تیرے نال رستے وچ ہے۔ تے اللہ خیر کرے تے ڄلدے ہیں، گپ شپ کرے نا انہاں نال، گپ شپ کر کے تے ولا ویڈیو دی تیاری کرے نا۔ اے یار اپݨے دی دکان تے پہنچ ڳئے ہیں، الحمدللہ۔ السلام علیکم۔ سردار حمزہ خان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ بھائی جان کوں پچھاݨے وے کائنا ویورز؟ اے ساݙا دوست حمزہ۔ اللہ۔ تے آ ڳئے۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ ویورز، حمزے نال گپ شپ کرینے، گپ شپ کر کے ولا پچھے تیاری کرینے، انشاءاللہ اڳوں تہاکوں ݙکھینے ماحول۔ ہیں؟